مزن وزیر شہباز شریف ء گوں فرانس ء صدر ء نیاما گند ء نند بوتگ۔ گند ء نند ء ہواریں جارانک ء ردا فرانس ء پاکستان ء نیاما ہار ء تناظر ء معیشت ء بحالی ء تعمیر نو ء واستہ کمک ء سرا تپاک کتگ۔ سیالداری میان استمانی مالیاتی ء دیمروی شراکت داری ء یکجاہ کنگ ء سرا ہم تپاک کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ء گوں امریکہ ء ہاسیں جہگیر برائے ماحولیاتی بدلی جان کیری ء گوں گند ء نند کتگ۔ گند ء نند ء نیاما موسمیاتی بدلی ء اثرات ء وت مہ وتی دلچسپی ء دگہ معاملہانی سرا گپ ء تران بوتگ۔ چریشی ء پیسر مزن وزیر شہباز شریف ء گوں میان استمانی برادری ء گوشتگ کہ پاکستان ء ہار ء چہ اثرمندیں مردمانی بحالی ء ریلیف ء واستہ عملی گامگیج بزوراں۔ زالبولی جج ء بیہار دیگ ء سرا توہین عدالت کیس ء پیسرگیں مزن وزیر عمران خان ء سرا فرد جرم جنگ ء کیس ء گوشدارگ۔ عمران خان ء توہین آمدگس کیس ء باندا پیشی ء بابت ء رجسٹرار اسلام آباد ہائی کورٹ ء کوڈ آف کنڈکٹ شنگ کتگ۔ لارجر بینچ باندا 22 ستمبر ء نیمروچ ء ساعت 2:30 ء کیس ء گوشداریت۔ پاکستان تحریک انصاف ء راہشون ء پیسرگیں بنجاہی وزیر فواد چوہدری ء گوشتگ کہ دنیا ء پیٹرول ء نہاد کم بوتگاں، بلے پاکستان ء مہلوک ء سرا یک رندے پدا پیٹرول بمبے چگل دیگ بوتگ۔ اگاں اے سرکار ہمے وڑا برجاہ بوت، گڑا نیامی طبقہ سرجما نیزگاری ء لکیر ء جہل روت۔ ڈالر ء درستیں ریکارڈ پروشتگاں۔ ڈالر کلدار ء مقابلہ ء تاریخ ء برزتریں سطح ء سر۔ امریکی ڈالر ء نہاد ء گیشی بوانی، ڈالر 1 کلدار 9 پیسہ ء گران بوگ ء پد 240 کلدار ء سر۔ بنجاہی سرکاری نیمگا پیٹرول ء نہاد 1 کلداری 45 پیسہ ء گیشی کنگ بوتگ، لائٹ ڈیزل ء گاسلیٹ ء نہاد ء کمی کنگ بوتگ۔ ہزانگ ء وزارت ء ردا پیٹرول ء نہاد ء گیشی ء پد 237 کلدار 43 پیسہ یک لیٹرے کنگ بوتگ۔ سپریم کورٹ ء تحریک انصاف اسمبلی ء باسکانی دستکشیانی منظوری ء درخواست خارج کتگ۔ سپریم کورٹ ء دستکشیانی منظوری ء درخواست ء معاملہ غیر مؤثر بوگ ء سرا خارج کتگ۔ مسلم لیگ نون ء راہشون ظفر علی شاہ ء وحید کمال ء تحریک انصاف ء دستکشیانی منظوری ء واستہ 2015 ء درخواست داتگ۔ پی ٹی I ء وکیل حامد خان ء گوشتگ کہ پی ٹی I ء باسکانی دستکشی ء معاملہ 2013 اسمبلی ء بابت انت۔ سپریم کورٹ ء پاکستان ء پیسرگیں ہزانگ ء وزیر ء مسلم لیگ ء راہشون اسحاق ڈار ء اشتہاری قرار دیگ ء فیصلہ برجاہ داشتگ ء آئی ء درخواست خارج کتگ۔ پیسرگیں ہزانگ ء وزیر اسحاق ڈار ء اشتہاری قرار دیگ ء ہلاف ء درخواست سپریم کورٹ ء گوشدارگ بوتگ۔ نیویارک ء دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ء سروکی ء ورناہیں دری کارانی وزیرانی کانفرنس برجم دارگ بوتگ۔ کانفرنس ء کینیڈا، چیک ریپبلک، ہنگری، قطر ء سربیا ہوار 11 ملکانی ورنائیں دری کارانی وزیراں بہر زرتگ۔ کراچی ء تیرگواری ء ایدگہ ویلاں دو مردم بیران، پولیس ء اے ایس I ء ہوار چار مردم ٹپی۔ کورنگی انڈسٹریل ایریا سنگر چورنگی ء نزیک ء یک موٹر سائیکل سوار ٹینکر ء ڈک دیگ ء بیران بوتگ۔ کورنگی نمبر 5 ء بنگالی کیمپ ء لوگ ء ناشناسیں مردمانی تیرگواری ء یک مردمے بیران۔ مسلم لیگ نون ء نائب صدر مریم نواز ء گوشتگ کہ عمران خان بیہار دیگ ء انت ء ادارہاں پریشر کنگ ء انت۔ آ مدام جاک ء سلوات کنت ء وتی راہ صاف کنت۔ عمران خان ء گورا ابید ء بیہار ء دگہ ہچ نیست۔ من جمہوریت ء پلہ مرز آں، عمران خان ء سیاست راج ء دیما پدر کنگی انت۔ عمران خان وتی دزیاں چیر دیگ لوٹیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ء گوشتگ کہ بوت کنت عمران خان چست کنگ ء ڈن ء چگل دیگ بہ بیت۔ اگاں کسے ادارہانی ہلاف ء گپ کنت، آئی ء ہلاف ء مقدمہ جوڑ کنگ بہ بیت۔ عمران خان ء اگاں انچو ہمت است، گڑا آ تچک ء گپ بہ کنت۔ جعفر آباد ءَ ہار ءِ تباہی ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ دومی نیمگ ءَ ہار ءِ سبب ءَ یک ماتے ءِ 4 سالی چک گوستگیں 20 روچ ءَ بیگواہ اِنت۔ مات پریات کنگ ءَ اِنت، بلے پولیس آئی ءِ چک ءِ بازیاب کنائینگ ءَ انگت ءَ سوبمند نہ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءِ درستیں لوگ ہار ءِ سبب ءَ کپتگ اَنت۔ ہار ءَ اثرمندیں مردمانی گوشگ اِنت کہ کمکی سامان، زر ءُ کمکی سامان وروچر کنگ بوگ ءَ اَنت۔ اے درگت ءَ انتظامیہ بے توار اِنت۔ کلات ءَ گوستگیں بازیں سالاں گیس نہ گواہیت۔ گیس ءِ میٹر جنگ بوتگ اَنت، مہلوک ءَ چہ ایوک ءَ بل گرگ بیت، بلے گیس ءِ نام ءُ نشان نیست۔ دومی نیمگ ءَ گران نہادی ءِ اے دور ءَ مہلوک سیرے ایل پی جی 250 ءَ بگر داں 300 کلدار بہا کنگ بوگ ءَ اِنت۔ اگاں سارتی ءِ موسم ءَ مہلوک ءَ گیس دیگ نہ بوت، گڑا مہلوک مزنیں کساسے ءَ لڈ ءُ بار کنگ ءَ لاچار بیت۔ سندھ ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگ ءَ جتائیں نادراہی تیزی ءَ گوں شنگ بوان اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 26,43,000 ءَ گیش مردم پوست ءِ نادراہی، دل ءُ لاپ، ملیریا، ڈینگی ءُ ایدگہ نادراہی ءِ آماچ اَنت۔ محکمہ جان سلامتی ءِ ردا 13,592 مردم پوست ءِ نادراہی ءِ آماچ اَنت۔ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگ پون سنیڑی ءِ میتگ جمال بگٹی ءِ جاہمنند احمد نواز بگٹی ءِ لوگ ہار ءِ سبب ءَ کپتگ۔ احمد نواز بگٹی ہم چیر ترتگ۔ چرشی سبب ءَ آئی ءِ سرین ءِ ہڈ پرشتگ ءُ دگ ءِ کش ءَ کپتگ ءُ درد ءُ اوپار کنگ ءَ اِنت۔ آئی ءِ مات ءُ پت آئی ءِ علاج ءِ واستہ کمک ءِ راہ چار اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ بنکی میتگ یونین کونسل باجار ءِ ہار آماچاں سرکاری نیمگ ءَ ہچ وڑیں کمک ءُ آسراتی رسگ ءَ نہ اِنت۔ ضلع انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ اثرمندیں مردم ڈینگی، ملیریا، پوست ءُ ایدگہ نادراہی ءِ آماچ اَنت۔ نواب شاہ ءِ دمگ ڈھوڑ ءِ یونین کونسل سومر کنا جمالی ءِ میتگ ءَ آپ نہ کشگ ءُ کمک نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ اثرمندانی گوشگ اِنت کہ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے انگت ءَ آپ کشگ نہ بوتگ، چرشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ جیکب آباد ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کیمپ ءَ سہرک ءِ سبب ءَ چکے بیران بوتگ۔ بازیں چک سہرک ءِ نادراہی ءِ سبب ءَ اثرمند اَنت۔ ہار آماچانی گوشگ اِنت کہ محکمہ جان سلامتی ءِ نیمگ ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ گوشتگ کہ استیں دور ءَ استاد نودربراں راستیں چیز ہیل بہ دینت تاکہ مئے ورناہیں پدریچ دژمن ءِ گمراہیں بیانیہ ءِ آماچ مہ بنت۔ بیوٹمز یونیورسٹی ءَ کور کمانڈر کوئٹہ ءَ ہفت روچی ہیلکاری پروگرام سفر موہل ءَ ماں گشتانک داتگ۔ کوہلو ءِ دمگ شاہ جباد ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ لیویز کارندہ ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی بوتگیں لیویز کارندہ گوں نگیگیں جاور ءَ اسپتال ءَ برگ بوتگ۔ ویل کوہنیں دژمنی ءِ سبب ءَ دو ٹولیانی نیام ءَ پیش اتکگ۔ حب ءَ عوامی نیشنل پارٹی ءُ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ شہر ءِ جیڑہانی گیش ءُ گیوار نہ کنگ ءِ سرا روانکے کشتگ۔ روانک چہ بلدیہ ریسٹ ہاؤس ءَ در اتکگ، آر سی ڈی روڈ گڈانی اسٹاپ ءَ پند جنان موندرا چوک ءَ سر بوتگ، مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ حب شہر ءِ ایمنی ءِ جاور نگیگ اَنت، ہچ کس محفوظ نہ اِنت۔ جیکب آباد ءِ یونین کونسل ناوڑ ءِ جاہمننداں سرکاری نیمگ ءَ کمک نہ رسگ ءِ سبب ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ ناڑوہ ءَ ہار ءِ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مئے ہمک روچی زند اثرمند اِنت۔ سرکار ہم ہچ وڑیں کمک دیگ ءَ نہ اِنت۔ ہار ءِ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ دمگ ءَ وڑ وڑیں نادراہی ہم شنگ۔